السلام عليڪم محمد سنڌي مٺو راب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي خلوص زخم وڏي مشڪل سان ملندو آهي وفا جي ڍارا ۾ ته دريا دل کان ملندو آهي واهه ڪنهن خوب چيو آهي، خلوص زخم وڏي مشڪل سان ملندو آهي، وفا جي ڌارا ۾ ته درياء دل کان ملندو آهي. ايترين مدارتن کان پوء به اسين بڻياسين اجنبي، جنهن کي اندازو ئي ڪونهي. ايترين مدارتن کان پوء به اسين بڻياسين اجنبي، جنهن کي اندازو ئي ڪونهي. منهنجي زخم جي گهرائيء جو ڪيئن ڏک جي شدت کي سمجهي سگهندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خلوص زخم وڏي مشڪل سان ملندو آهي. وفا جي ڌارا ۾ ته درياء دل کان ملندو آهي. مسرتن ۽ تسڪين خوبصورت گلن مان ٿئي ٿي. مسرتن ۽ تسڪين خوبصورت گلن مان ٿئي ٿي. منهنجيون اداسيون عروج تي آهن، تنهنجي غفلتن کي خبر ڪٿي آهي؟ واهه ڪنهن خوب چيو آهي، خلوص زخم وڏي مشڪل سان ملندو آهي. وفا جي ڌارا ۾ ته درياء دل کان ملندو آهي. ڪير زماني ۾ همدرد ڪونه ٿيو، دل ۾ حسرت رهجي ويئي ته ڪير اسان جو هجي ها. ڪير زماني ۾ همدرد ڪونه ٿيو، دل ۾ حسرت رهجي وئي ته ڪير اسان جو هجي ها. ڏک کان سواء ڪڏهن ڪجهه به نه ڏنو، غضب جو همدرد منهنجو آ، منهنجو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خلوص زخم وڏي مشڪل سان ملندو آهي. وفا جي ڌارا ۾ ته درياء دل کان ملندو آهي. جنهن مون کي گلي سان لڳايو آهي، جنهن مون کي گلي سان لڳايو آهي، اهو به همدرد واجبيء جو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خلوص زخم وڏي مشڪل سان ملندو آهي. وفا جي ڌارا ۾ ته درياء دل کان ملندو آهي. سفيد پوش اهو آهي جنهن جي دل سفيد پوش اهو آهي جنهن جي دل خودداريء جي جذبي سان ڀريل هوندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خلوص زخم وڏي مشڪل سان ملندو آهي. وفا جي ڌارا ۾ ته درياء دل کان ملندو آهي. اهو پنهنجي غربت کي پنهنجي ڪمزوري بنجڻ ڪونه ڏيندو آهي. اهو پنهنجي غربت کي پنهنجي ڪمزوري بنجڻ ڪونه ڏيندو آهي. ان جي مسڪراهٽ ان جي اندر جي لڪل ڏک کي لڪائڻ جي ڪوشش آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خلوص زخم وڏي مشڪل سان ملندو آهي. وفا جي ڌارا ۾ ته درياهه دل کان ملندو آهي.